یک روز پس از افتتاح قصر تنیس و مجمع ورزشی آبی شهر دوشنبه از طرف پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در این کمپلکس ورزشی قرار داشتیم. موافق معلومات‌ها، قصر تنیس و مجمع ورزشی آبی شهر دوشنبه یکی از کلانترین مجمع‌های ورزشی در کشور به شمار می‌رود. مجمع ورزشی از حساب مبلغ‌های بودجه شهر دوشنبه در میدان 10 هکتار بنیاد گردیده است. برابر با استفاده دادن مجمع مذکور بیش از 200 نفر با جای کار دائمی تامین گردیدند. در یک گوشه این مجموعه با چمپیون جهان اوید به تکواندوی تیف شهلا محمد رحیمووا دوچار اومدیم. شهلا محمد رحیمووا همزمان سرمتخصص شعبه دسته های منتخب کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان می باشد. طبق اندیشه های وی در دوام فعالیت ورزشیش که در بسیار کشورهای جهان قرار داشت، آرزو میکرد که در کشور ما هم قصرهای زیبای ورزشی موجود باشند تا در برابر در آن تمرین کردن مسابقه های بین المللی در آن گذرانیده شود. اکنون چنین امکانیت خوب فراهم آمده است. البته در سالهای پیشتر در سن جوانی بسیار سفری ورزشی همچون ورزشگر داشتم. در دیگر دولت‌ها وقتی که ما اشتراک می‌کردیم تالارهای زمانوی وجود داشتند و ما هوس می‌کردیم که دیگر دولت این خیر تالار دارد و تالارهایمان به طلبات جوابگو نه، تالارهای زمانوی نداریم. ببینید که من اکنون این زمان در دولت صاحب استقلال ما چنین یک مجموعه افتتاح یافته است که ما با افتخار میتوانیم گوییم که در دیگر دولت ها تالار ورزشی ساخته شدند از این هم بهتر، از این هم کلانتر و به طلبات زمانوی جوابگو می باشد. طوری که دیروز پیشوای معظم ملت در برآمد خود قید کردند، پیشتر چنین مجموعه ها رو ما تنها در آینه نیلگون می دیدیم. اکنون ببینید که این چی سرفرازی است که چین یک اقدام بزرگی است ما می توانیم با چشم سر در دولت خودمون ببینیم. سنه 21 ایول سال روان سرور دولت محترم امامعلی رحمان با رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با شرایط و امکانیت‌های قصر تنیس و مجمع ورزشی آبی شناس شدند. مجمع ورزشی از قصر تنیس برای زیاده از 3000 جای نشست با توقفگاه زیرزمینی برای 300 واسطه نقلیات، قصر نمادهای ورزشی آبی برای قریب 2500 جای نشست، حوض شناوری گشاده با 300 جای نشست و 27 لیفت عبارت بوده. همچنان در شفت آن 8 میدان تنیسی گشاد ساخته شده است. یکی از انشاءات کلان مجمع قصر نمادهای ورزشی آبی می باشد. قصر نمادهای ورزشی آبی در مساحت زیاده از 20000 متر مربع بنیاد گردیده از 3 آشیانه عبارت است و بلندی انشاءات 27 متر را تشکیل می دهد. قصر دارای قریب 2500 جای نشست برای تماشابینان می باشد. در تهخانه جای عوض لباس برای 1800 نفر و حجره‌های تکنیکی جایگیر شده است. در آشیانه یکم 4 حوض شناوری از جمله حوض‌ها برای جهش به آب، شناوری، مشق‌های اکوا ایروبیکا، رقص آبی و وترپولو جایگیر بوده. همه آنها موافق به طلبات معیارهای جهانی بنیاد گردیده‌اند. حوض‌های مجموعه هم برای آموزش این هنرها به خواهشمندان و هم برای مسابقه‌های جمهوریوی و بین‌المللی از جمله بازی‌های المپی پیش بینی شده است. قصر نمادهای ورزشی آبی دارای تجهیزات معاصر آببازی بوده. حوض‌های شناوری آن در همه فصل‌های سال با آبی گرمی دارای حرارت 26 درجه تامین کرده می‌شود. در این مجموعه از کودکان 7 ساله سر کرده تا کلانسالان می توانند به تمرین مشغول شوند. من جایزه‌داری مسابقه‌های بین‌المللی می باشم و در باره این حوض‌های شناوری
میگویم که پیش از این درمان این خیلی امکانیت‌های برای مشق تمرین ها نبود و سپاسگزاری خود را به اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت امام علی رحمان میرسانم و ما در این حوض مشق تمرین های خود را دوام داده و میخواهیم که در المپیاد توکیو رخصت گیریم. خوشحالی ما در آن است که ما جوانان که با اشتراک پیشوای معظم ملت این انشاءات ورزشی شناوری با اشتراک جوانان ورزشگران در حدود شهر دوشنبه به استفاده داده شده است. این پیش از همه زمینه واقعی میگذارد برای آماده نمودن جوانان نورسان، جلب جوانان نورسان به طرز حیاتی سالم، به ورزش و چخیلی که ما امروز میبینیم این ورزشگاه با تمام استانداردهای بین المللی المپی ساخته به استفاده داده شده است برای جوانان که این جوانان تاجیک را، نورسان تاجیک را بر جهت آب و تاب یافتن آنها، جهت آماده گردیدن آنها به مسابقه های بین المللی، به چاره‌بینی های سطح جهانی، به بازی های المپیکی واقعا در 5 سال اخیر من در تمام سالهای صاحب استقلالی مملکت آن دستاوردهایی که ورزشگران و نورسان جوانان تاجیک در نمودهای گوناگون ورزش به دست آورده ایستادند، این باعث افتخار، سرفرازی و روح‌بلندی تمام ما جوانان است و همه این شرایط، همه این دستاوردها ما جوانان را موظف میکند، وظیفه‌دار میکند که چقدر جهت آب و تاب دادن بدن، جهت معرفی کشور خود، جهت پاس داشتن غایه‌های ملی، افتخار ملی به وطن عزیز خود صادق باشیم، ورزش را دوست داریم، کشور خود را، تاجیکستان عزیز خود را به جامعه جهانی معرفی نموده پرچم آن را بالا برداریم. در شفت مجموعه نمادهای ورزشی آبی همچنین جهت به سالمگردانی و شناوری فرا گرفتن جوانان و نورسان حوض شناوری بلوک‌شده ساخته شده است که برای برگزاری مسابقه های شناوری در فصل های تابستان تعیین شده است. حوض شناوری بلوک‌شده در مساحت عمومی 8000 متر مربع با بلندی 17 متر بنیاد گردیده دارای 300 جای نشست می باشد. انشاءات مذکور برای برگزاری 4 نمود ورزش آبی از جمله جهش از ترامپولین دارای بلندی 1، 3، 5، 7.5 و 10 متر، شناوری در مساحت 25 متر و بازی وترپولوی زنانه و مردانه پیش بینی گردیده است. حوض شناوری بلوک شده نیز موافق به طلبات معاصر بنیاد یافته در آن همه شرایط ضروری مهیا کرده شده است. لایحه این مجموعه با فدراسیون بین‌المللی نمادهای ورزشی آبی موافقه گردیده است. در انشاءات سیستم شبکه‌های ضروری مطابق طلبات فدراسیون بین‌المللی شناوری و فدراسیون بین‌المللی تنیس برای گذراندن مسابقه‌های سطح عمومی جهانی نصب گردیده‌اند. طبق طلبات
ба наворгирии бозиҳои варзишӣ дар иншооти ёрирасони маҷмӯа таҷҳизоти махсус насб гардидааст, ки тавассути он сабти видеоии мусобиқаҳои дохилӣ ва байналмилалӣ ба шабакаҳои телевизионӣ пайваст карда шудаанд. қасри теннис. қасри теннис аз 5 ошона иборат буда дар майдони 40,000 метри мураббаъ ҷойгир шудааст. ба 3 майдони теннис, толори гӯштингирӣ, толори умумии варзиш ва машқ иборат мебошад. дар 3 корти теннис 12 утоқи либосивазкунӣ барои 300 нафар варзишгарон, 4 толори варзиш бо тамоми таҷҳизоти муосир, толори нишастҳои матбуотӣ барои 120 нафар, қаҳвахона ва 10 лифт иборат аст. кортҳои теннис дар сатҳи байналмилалӣ ҷойгоҳ аст. мо метавонем дар ин ҷо ҳам мусобиқаҳои ҷумҳуриявӣ ва ҳам мусобиқаҳои дохилии шаҳрӣ ва ҳам мусобиқаҳои байналмилалиро баргузор гардонем. мо рости гап мунтазир будем ки ҳамин тезтар ҳамин кортҳоро сохта тамом кунанд ва мо чорабиниҳоро дар ин ҷо гузаронем. кушодашавии ин толор ба варзишгарони як пешравии калон аст, ки варзишгарон метавонанд дар ин толор машқ кунанд ва дар соли 2021 мо дар нақша гирифтем, ки дар ҳамин толори зебо мо чорабиниҳои сатҳи байналмилалиро баргузор гардонем. дар яке аз қисмҳои маҷмӯаи варзишӣ барои баргузории мусобиқаҳои сатҳи гуногун ва тамрини варзишгарон 8 майдони тенниси кушод бо масоҳати 5500 метри мураббаъ сохта шудааст. бо дар назардошти он ки маҷмӯаинаи варзиш бо талаботи байналмилалӣ ҷавобгӯ мебошад, мебад дар он имконияти баргузории на танҳо мусобиқаҳои ҷумҳуриявӣ, балки минтақавӣ ва ҷаҳонӣ низ пайдо гардид. муҳиб латипов мураббии риштаи волейбол аст. бино ба гуфти ӯ, то ин замон дар ҷумҳурӣ толори хуби бозии волейболро мо надоштем, то дар он мусобиқаҳои байналмилалӣ гузаронида шаванд. бо дидани ин қасри зебоии варзишӣ ният доранд, ки дар кишвар як мусобиқаи сатҳи байналмилалиро аз ин риштаи варзиш ба роҳ монанд. хуб, сатҳу сифати ин толорҳое ки дар маҷмӯа ҳастанд, рости дар давлатҳое ки дар хориҷае ки ман будам, на дар давлати Таиланду, на дар дигар давлатҳо, то ҳатто дар давлати Қатарам хел толор дидагӣ нестам. ба ҳамин намуде ки дар мо омода шудааст. барои пешрафти волейбол дина баъд аз кушодашавии толор ман дар худ нақша кашидам, ки ман дар ҳамкорӣ бо конфедератсияи Осиё як мусобиқаи байналмилалӣ дар ҷумҳурии Тоҷикистон ҳам ба нақша гирам ва то ҳозир хеле шароите ки барои мусобиқаи байналмилалӣ гузарондан надоштем. фақат ягона толори манеж буд, дар он тақсим мекашидем ва шароит муайян шуд барои гузарондани мусобиқаҳои байналмилалӣ. ин комплекс варзишӣ дар сатҳи хело баланд омода шудааст барои ҳамаи намуди варзиш ва хосатан барои намуди варзиши волейбол ва ин метавонад ки як такони ҷиддӣ бахшад ба варзиши тоҷик. дар ошёнаи дуюми қасри теннис толор барои бозиҳои футболи хурд, тенниси рӯи миз, футбол, баскетбол, толори гӯштин, обутоби бадан, аэробика, гимнастика ва дигар ҷойҳои машқу тамрин мавҷуд аст. мо варзишгарон аз кушодашавии ин комплекси ин маҷмӯаи боҳашамат хеле хурсанд ҳастем, ки барои мо ҷаноби олӣ ва давлат ин қадар шароитҳоро муҳайё карданд. зебогии толор хеле ба мо мақбул шуд, ба ҳамаи муҳайё аст аз ҳамаи шароитҳояш ва инчунин боз батут ҳам аст, ки мо дар болои батут ҷаҳишҳои ҳар гуна салтаҳо метавонем бикунем. асомиддин сангов мураббӣ ва варзишгари риштаи вазнабардорӣ мебошад. бо асомиддин дар саҳни ҳавлии маҷмӯа дучор омадем.
میگوید که افتتاح چنین یک قصر بزرگ ورزشی در کشور یکی از پدیده‌های نیکی زمان صاحب استقلالی کشور بوده ورزشکاران را از هر جهت روح بلند می‌سازد. ما منتداری خود را با اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی میرسونیم که برای ما ورزشکاران جمهوری خیلی بازی خوب شده و استفاده داده شد. منتدار ما برای پیشرفت ورزش جمهوری میتواند که این بازی زیبا روحیه ورزشکاران را بلند بردارد و ورزشکاران خوب بسیارتر و مانند دلشاد نظرов و رسول باقیов که رفته در مسابقه‌های جهانی شرکت ورزیدند و نام جمهوری آن را بلند بردارند. برابر داخل شدن به این مجموعه کس خود را در تالارهای بزرگ ورزشی دنیا تصور می‌کند. اکنون ورزشکاران ما را میباید که خوب تمرین کرده برای معرفی ملت در مسابقه‌های بین‌المللی نقش بیشتری بگذارند، زیرا اکنون چنین امکانیت‌ها سال تا سال بیشتر می‌گردند. با همین امید از این مجموعه بیرون شدیم.